اج اساں موجود ہاں جی ڈڈیال شہر وچ۔ اج اساں چیک کراساں ڈڈیال شہر وچ کہڑے کہڑے کھانے پسند کیتے جانے۔ پکاؤ تے کھاؤ، اساں گلی چ موجود ہاں تے اساں تکی سکنے ہاں مرغے انہاں الٹے لٹکائی ہوئے۔ کیا بنی رہیا؟ سجی مرغا بننا پیا۔ ڈڈیالی عوام پسند کرنی ہے نہیں؟ ڈڈیال شہر چ ساڑی صرف شاپ ہے۔ اس لیے اساں نی شاپ ہے، اور بھی کافی سارے لوکاں نے لائی ہے پہلے۔ ٹھیک ہے۔ لیکن ختم ہوئی گئی ہے۔ کیا کری رہے ہو؟ اے سیخاں بھر رہے ہیں۔ سیخاں بھری رہے ہو۔ ایک سیخا پہ کتنی اگ لانے ہو؟ چار بوٹیاں۔ چار بوٹیاں ہی ہیں۔ اے کی چوڑیاں لانیاں مکی۔ واہ، میں آخنا کمال ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں جی ڈڈیال شہر وچ۔ اج اساں چیک کراساں ڈڈیال شہر وچ کہڑے کہڑے کھانے پسند کیتے جانے۔ اساں جاساں جی کھانے والی گلی وچ، جتھا جتھا کھانے ہوسن مشہور، اساں چیک کراساں نال لوک کہڑے کہڑے کھانا پسند کرنے۔ تے تساں پچھے تکی سکنے ہو، مرغا لگا ہوا ہے۔ اس ویلے تیاری ہوئی ہوئی ہے، مرغے پکائے جائی رہے، انہیں ٹنگیا جائی رہے ہیں۔ تے پاپے ہوراں کول جلساں تے معلومات کرساں اس بارے چ کہ لوک زیادہ سردیاں ہی کھانے یا گرمیاں ہی کھانے۔ تے آئی جاؤ ساڑے نال، اج اساں چیک کرانے آں فوڈ سٹریٹ ڈڈیال۔ پکاؤ تے کھاؤ، اساں گلی چ موجود ہاں تے اساں تکی سکنے ہاں مرغے انہاں الٹے لٹکائی ہوئے، ساڑے نال پاپا ہوری موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ واہ بھرا، کیا حال ہے؟ الحمدللہ۔ تہاڑے پاپے نا ناں کیا ہے؟ ہمارا نام محمد عمران منظور۔ کہڑی جگہ سوں؟ گوجرانوالہ۔ گوجرانوالہ سوں۔ جی۔ تے اے کیا بنی رہیا؟ اے سجی مرغا بننا پیا۔ سجی مرغا بننا پیا۔ کیا سسٹم ہونا اس طرح؟ اس کا سسٹم ہونا ہے، اگی پر پکنا کولے پر۔ ٹھیک ہے۔ جی۔ کتنا ٹائم لگی جانا اسی؟ ٹائم اسی لگی جانا جے اپر تنگے نے اگر خشک ہوئی جان تے 10 منٹاں ہی بنی جانا، ویسے ادھا گھنٹہ لگی جانا۔ اسی مسالے لانے ہو، کیا سسٹم ہونا اس طرح؟ مسالے اساں اس نے آپوں تیار کرنے آں، او سامنے باہر دکان۔ مسالے آپوں تیار کرنے، اس نے مسالے اندر بھننے ہو؟ ہاں۔ تے ڈڈیالی عوام پسند کرنی ہے نہیں؟ ہاں، ہاں، پسند کرنی ہے، لانے آں۔ تے ڈڈیالی عوام اسی زیادہ سردی کھانا پسند کرنی ہے یا گرمیاں وچ؟ اگر 12 مہینے کم ٹھیک چلنا، کیونکہ پرانا ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پکے کسٹمر۔ تے کہڑی کہڑی جگہ سوں اچھنی ہے عوام؟ عوام بھائی ہر گراں چ۔ تے کیا سسٹم ہونا سی تساں نال، جیڑا پھرنے رہنے ہو، کیا کرنے ہو؟ ظاہر ہو جائے ابھی۔ ظاہر ہے جس سائیڈ سیک لگنا، اس سائیڈ لال ہوئی جانی، اس گھمائی چھوڑنے ہو۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ تے باقی یہ گوجرانوالہ سوں تساں اتھے آئے ہو، کتنا ٹائم ہوئی گیا تساں کی اتھے آئے؟ تقریباً 2001 نے آئے ہیں۔ 2001 چ آئے ہو؟ ہاں، ہاں۔ تے صرف تساں نی ڈڈیال شہر چ ہی تساں نی صرف شاپ ہے؟ ہاں، اس لیے اساں نی شاپ ہے، اور بھی کافی سارے لوکاں نے لائی ہے پہلے۔ ٹھیک ہے۔ لیکن ختم ہوئی گئی ہے۔ چلی نہیں سکی ہے۔ اب مہاڑے بزرگ جڑے نے، اللہ انہاں نوں جنتاں وچ گھر دے۔ ٹھیک ہے۔ استاد منظور دے ناں تو، انہاں دے ناں تو دیا جاتا۔ اے کوئی پارسل شارسل بھی سسٹم ہے؟ اب سسٹم ہی پارسل ہے زیادہ۔ تے اس ایک مرغے نی کیا قیمت ہے؟ اس لیے 900 روپے قیمت ہے۔ 900 روپیہ؟ ہاں جی، مرغا مہنگا ہے۔ کلو حساب ہونا یا مرغے حساب ہونا؟ اے بھائی، 1 کلو 700-800 گرام ہونا چاہیے۔ ٹھیک ہے۔ تساں تولی رکھنے ہو؟ اساں تولی تے گھننے آں، پکا کے اسے طرح نگ دے حساب نال۔ چلو، صحیح ہے۔ جی ناظرین، تساں تکیا جی اتھے سجی مرغا جا بنایا جانا، اس چیک کیتا ہے، اتھے عوام جیڑی ہے ڈڈیال، او کافی پسند کرنی ہے، کھانا بھی پسند کرنی ہے۔ باقی اساں جلنے آں اور ڈڈیال شہر نے جیڑے کھانے ہے، ڈڈیال نی جیڑی عوام کھانا پسند کرنی ہے، اسے چیک کرانے۔ جی مہاڑے دوستو، اساں ڈڈیال شہر چ موجود ہاں، تے اساں کی اتھے پاپا ہور نظر آئے کہ تکے شکے بنائی رہے سن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پاپا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ شکر۔ اپنا سوہنا جا ناں باؤ، ناں کیا سوہنا؟ ناں احمد ریاض۔ احمد ریاض۔ اس ویلے اساں کہڑی جا موجود ہاں؟ اے ڈڈیال چوک۔ ڈڈیال چوک جس ویلے موجود ہاں جی، تے کیا کری رہے ہو؟ اے سیخاں بھر رہے ہیں۔ سیخاں بھری رہے ہو۔ ایک سیخا پہ کتنی اگ لانے ہو؟ چار بوٹیاں۔ چار بوٹیاں ہی ہیں۔ اے کی چوڑیاں لانیاں نے جی؟ یہ بڑی ہیں، ونگ دینا۔ روز ہی لانے ہو سسٹم؟ جی، ڈیلی۔ اس وچ ہڈیاں والی بھی ہونیاں، دوئے بھی ہونیاں؟ ہڈی والی بھی آتی ہے۔ تے مسالے نا کیا سسٹم ہونا اس وچ؟ مسالے دیہاڑی لانے پینے ہیں۔ صبح لانے ہیں مسالے۔ ٹھیک ہے۔ جی۔ تے 24 گھنٹے سروس ہے؟ 24 گھنٹے۔ 24 نہیں ہے۔ تے زیادہ کہڑے ٹائم مطلب لوک اچھنے؟ 5 بجے لانے آں راتی یا 12 بجے۔ 12 بجے۔ عوام اچھنی ہے؟ عوام اچھنی۔ پسند کرنی ہے۔ تے زیادہ تساں سردیاں وچ سسٹم کرنے یا گرمیاں وچ؟ ہاں، گرمیاں وچ ٹھیک ہونا، سردیاں زیادہ ہونا، گرمی وچ گھٹ۔ سب کٹھی جانا ہے۔ تے باقی تساں ٹھیرے نا کیا ناں ہے؟ تے حنیف تکھا شاپ۔ حنیف تکھا شاپ۔ مسالے کیا کیا مسالہ تساں یوز کرنے ہو؟ اوہ تکھا مسالہ ہونا، اس کے بعد دہی ہونا۔ ٹھیک ہے۔ یہ مسالہ ہونا ہے۔ نمک، مرچی۔ یہ اسپیشل بنتا لبھا یا سب کوئی اپنا؟ یہ بنتا لبھا۔ ٹھیک ہے۔ کس ہے ایک سیخ، کس ہے؟ یہ 100 روپے نی ہے بڑی۔ ٹھیک ہے۔ تے چھوٹی؟ چھوٹی 40 روپے نی ہے۔ چھوٹی 40، تے چھوٹی وہ جڑی ہڈی بن جائے؟ ہڈی کوئی نہیں۔ ہڈی اس طرح نی جڑی ہے، 100 نی ہے۔ یہ ہڈی والی ہے، بڑی ہے، 100 روپے۔ تے کتنیاں سیخاں لائی ہونے ہو دیہاڑی؟ کتنیاں بکی جانیاں؟ لگی جانیاں 200، 250۔ 200، 250۔ سردیاں چ یا سیخاں کتنیاں جانیاں؟ سردیاں زیادہ ہو جانیاں، 400، 500 بکی جانیاں۔ تے تساں اتھا کلیاں کم کری رہے ہو یا؟ ہاں، دو بندے ہیں۔ دو۔ یہ بھائی بھی ہے نال۔ باقی کم کیسا ہے؟ ٹھیک ہے، اللہ کا شکر۔ چلو جی، بہت شکریہ جی۔ باقی جو ہے اساں اور ڈڈیال شہر کی جڑے آئے نا کھانے شانے، اسے چیک کرانے۔ جی ماڑے دوستو، اساں اتھے ڈڈیال جی موجود ہاں، تو اساں اس ویلے جے آئے ہاں جی خان چپل کباب، انہاں کول آئے ہاں جی۔ اج تساں چیک کراساں جی کباب کسا بنانے، انہاں سودے کیڑے کیڑے۔ ساڑے نال خان صاحب بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ خان صاحب، کیا حال ہے؟ سب سے پہلے اپنا نام بتائیں آپ۔ میرا نام معصوم خان ہے۔ معصوم خان۔ ہائے، نام ہی بڑا پیارا، معصوم خان۔ آپ کے امی ابو نے آپ کو دیکھ کے آپ کا نام رکھا تھا معصوم خان۔ معصوم تھے خان بھائی، یہ۔ باقی آپ کہاں سے ہیں؟ میرا مہمند ایجنسی اور قلعہ پاکستان کے ساتھ تعلق ہے۔ اور ڈڈیال میں کتنے عرصے سے رہ رہے ہیں؟ 27 سال ہو گئے۔ 27 سال سے۔ اور جو یہ آپ کی خان چپل کباب ہے، یہ کتنے عرصے سے چل رہا ہے؟ 2007 سے چل رہا ہے۔ 2007 سے، تقریباً 15 سال ہو گئے۔ تو یہ باقی چپل کباب ادھر لوگ پسند کر رہے ہیں؟ الحمدللہ، لوگ پسند کرنے تو آگے کام چلتا ہے، اگر پسند نہیں کرنے تو چلتے نہیں۔ تو دن میں کتنے آگے یہ بک جاتے ہیں؟ یہ کبھی گنتی نہیں کیا۔ تو یہ اس میں کیا پڑتا ہے؟ اس میں گوشت ہے اور پیاز اور دو آئٹم بڑا۔ ٹھیک ہے۔ باقی زیرہ، دھنیا، کالی مرچ، ہری مرچ، یہ ٹماٹر۔ بڑا گوشت کیا ہوتا ہے؟ بڑا گوشت ہے دوسرا، داند کا ہو جائے گا۔ داند کا گوشت ہو گیا۔ گدھے کا ہو جائے گا۔ ٹھیک ہے۔ یہ دو چیزوں کا داند کا داند۔ باقی یہ ڈڈیال میں صرف آپ ہی چپل کباب بناتے ہیں، کوئی اور بھی ہے؟ وہ آیا، وہ گیا، وہ نماز جگہ، پھر وہ جگہ، ہمارا مطلب میری دکان ہے، پرانا وقت سے ادھر ہے۔ تو کتنا اس میں گوشت لگ جاتا ہے ایک دن میں؟ 5 من جگہ، 6 من جگہ، آرڈر کے بعد ہے۔ 7 من جگہ، 8 من جگہ، 4 من جگہ۔ یہ کلو کا بتا رہے ہیں آپ؟ کلو کا بات ہے۔ آپ پشتو میں بتا رہے ہیں، مجھے سمجھ نہیں آ رہی ہے۔ پشتو میں نہیں بات کر، جو ضرورت ہے، جو آرڈر آ جائے گا، 10 من ہو جائے گا، ٹھیک۔ 10 کلو ہو جائے گا، 4 کلو ہو جائے گا، 5 کلو، گاہک کا موت کا کوئی پتہ نہیں۔ آرڈر پہ بھی بناتے ہیں آپ؟ آرڈر بناتے ہیں، بڑا آرڈر نہیں، چھوٹا آرڈر۔ یہ کیا ہوتے ہیں، شادیوں والے ہوتے ہیں یا؟ نہیں، نہیں، شادی والا نہیں ہے سر، مطلب محفل، محفل، کرکٹ والا۔ اچھا، پارٹی وغیرہ ہو گیا۔ پارٹی والا، بڑا آرڈر نہیں دینے۔ تو یہ ایک کباب کس طرح ہے؟ ایک کباب میں 25 روپے کا شروع کیا، ابھی تک 50 ہو گیا۔ 50 ہو گیا ہے۔ 25، 2007 میں، تو اب 2022 تھا تو اس کا ریٹ ہو گیا جی 50۔ تو آگے آنے والے دنوں میں یہ میرے خیال میں 100 چلا جائے گا۔ انشاءاللہ تعالیٰ۔ انشاءاللہ۔ مہنگائی نہ آ جائے گا۔ برکت پڑے گا۔ یہ ریٹ ہے۔ مہنگائی نہ آ جائے، کیوں میں ملازم نہیں رکھے۔ باقی یہ خان صاحب کہہ رہے ہیں کہ میں ادھر اکیلا ہی کام کرتا ہوں، تو باقی یہ لوگ کھانے کے ساتھ بھی، روٹی کے ساتھ بھی کھاتے ہیں۔ روٹی کے ساتھ کھانا، پارسل۔ پارسل بھی مل جاتا ہے، تو بیٹھنے کی جگہ ہے؟ جی ہے۔ ٹھیک ہے جی، باقی بہت شکریہ جی، آپ کا قیمتی ٹائم دتا ہے۔ خان صاحب نے اساں کی دتا جی کباب، اسی ٹیسٹ کرو، اساں وہ رکھی ہوئی ایسی ٹھنڈا ہونے، ٹیسٹ کرنے آں تو پھر تساں کی بانے آں۔ واہ۔ خان صاحب نے دتا سی اساں کی کباب پہلو، اسی ٹیسٹ پہلو کرو، پھر ویڈیو بناؤ۔ اساں اسی رکھی ہوئی ایسی ہے کہ ٹھنڈا ہویا پھر کھاں۔ تو میں آخنا کمال ہے۔ ویسے اسی اگر روٹی نال کھاؤ نا، میں آخنا چس آئی جائے۔ کئی بندہ دیہاڑی دو کباب کھائی رہا تو میں آخنا روٹی نی ضرورت بھی کوئی نہیں۔ باقی ہن اساں کباب کھانے آں جی، تو پھر اگے تکنے ماحول کیسا ہونا ہے۔ ماڑے دوستو، اساں ویڈیو تکی ہے، ہن اساں لاسٹ ساڑے بھرا کٹھے ہوئے ہیں، منصور صاحب ہے، ثاقب صاحب ہے، ذات نبیل گرو صاحب، باقی سارے۔ بسم اللہ۔ اسماعیل بھائی۔ جی، جی۔ دلہا اج نی محفل نے۔ ہن اساں کھانا ہن کھاساں۔ ابر باقی ویڈیو نے آخر بس پتہ ہی کیا ہونا ہے۔ پارٹی شروع ہوئی۔ کھانا ہوسی۔